اهو به شڪر ٿيو پٽ جو تون نه وئين، نه ته اسان هتي پريشان ٿي وڃون ها. امان مان توهان کي پريشان ڪرڻ نٿو چاهيان. انهي ڪري مون وڃڻ جو پروگرام ختم ڪري ڇڏيو. جيترو تون آساني سان چئي رهيو آهين، ايتري آساني سان علي خان توکي وٺ نه ڏيندو. چورن کي هٿ نٿو اچي ته ڪا به ڳالهه ناهي. صوبيدار صاحب جو آهي، ان کي فون ڪبي، پاڻ ئي گهر ۾ گهڙي اندرون ٻڌي وٺي ايندس. ڪٿي شاهنواز جي ماڻهن جي رخ ته ڪونه چڙهي ويو؟ ڪا به خبر نٿي پوي ادا. پرائي ڳوٺ ۾ ويندو ته اهو ڪم ته ٿيندو نه. ڇوڪري جي هٿ ۾ موبائل آهي. هاڻي انهي جو خيال توکي ئي ڪرڻو پوندو. سوٽ، مان ته هن کي فون ڏيڻ جي خلاف هيس. سمجهان ٿو ته اها اسان جي وڏي ۾ وڏي غلطي آ. ها، انهي شاهنواز کي مرڻو ئي پوندو. پر ان کان پهريان پيرل کي ڇڏائڻو پوندو. ڇو ته اهو ظالم پيرل تي ذرو به رحم ڪونه ڪندو. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.